بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. حب لي إسلاما وداعا للأحزان، cinqiin nagayatti jedhaanii cinqiidhaan nurraa deemi jaanii agartee وداعا للأحزان فلا النفوس تطيقها ولا القلوب تحتملها وليس في العمر متسع لها. cinqii qalbiin teenya nafsiin dandeessu hin jirtu, qalbiin cinqii baadhattu hin jirtu, umriin cinqiidhaaf bakka qabdu hin jirtu. Nuti cibaadaadhaaf agartee malee waan biraatiif yeroo hin qabnu. وداعا للأحزان yaa cinqiin nagayatti ذهاب إلى غير رجعة deemi gara bakka deebiin hin dhufne، وغياب لا إياب بعده deemi keessummaa achi as deebi'uun hin dhufne, fagaachuu as dhiyaachuun hin jirre. فإنا لم نخلق لنحزن nuti bar cinqiif cannaqamuuf yaadda'uuf hin uumamne، ولم نوجد لنتألم kan argamne gartee laalachuufi miti، ولم ننشأ لنتوجع dhukkubsachuufi miti ka gartee uumamne itaane nama taane argamne. وداعا للأحزان yaa cinqii nagayatti حمل ثقيل ينقله المؤمن عن كاهله ليرمى به فوق كتف من لا يؤمن بالله واليوم الآخر. ba'aa guddaa mu'minni ofirraa achi أو gara nama rabbittin amanneetti ليعذبه الله بالأحزان في الدنيا قبل حصول أشد العقاب. Akka gartee way rabbittin amanne osoo gartee qixaanni jabaan ittiin dhufin duniyaatti illee ittiin qixaaxamaniif. وداعا للأحزان yaa cinqii nagayatti صرخة نقذفها بقلوب مؤمنه ونفس مسلمة في وجه الأحزان الجاسمة والآلام القادمة. Iyyinsa gartee iyyinu qalbii mu'minummaadhaa nafsi muslimummaadhaatiin gara cinqiidhaatti agartee gara laalaa dabartee لنقول لها إليك عنا yaa cinqii yaa laalaa dabarte yaa yaaddoo achi nurraa gori، إليك عنا yaa cinqii achi nurraa gori، فلست لنا ولست منا ati kan mu'minaatii simihi mu'minirraa miti. وإليك أيها الحبيب منارات مضيئة وإشارات سريعة على شاطئ السعادة تنير مدارج السالكين إلى رب العالمين. Yaa gabricha rabbii as dhihaadhu karaa gammachuun jiruun agartee ka saalikoonni gartee warri rabbi sodaatu irra darbe tokko tokko wajjin laalla. فقف معها أيها المسافر ليوم الآخر. Yaa gabricha rabbii yaa namicha karaa deemtu yaa musaafira ka gartee gara aakhiraa deemtu jirtu mee xiqqoo takkas dhaabadhu duniyaa tana keeysa. وخذ منها متاعك meeshaa kan kee irraa fudhu, waan ganaa waggaa deemte uffattu, waan ganaa waggaa deemte nyaattu, waan ganaa waggaa deemte waan ittiin jiraattu, وأنخ على عتبها رحلك وتزود منها بما ينفعك galaa si fayyadu irraa basseeffadhu. فهي محطات الزاد ليوم الميعاد. Duniyaan biyya abadan jiraatanii miti, maxaxxaa yookiin immoo gartee addabaabaay bakka gartee irraa galaa waraabbatanii maxaxxaa galaa irraa waraabbatanii dabarsanii malee duniyaan waan abadan ta'anii miti. Cinqiif irraa dhiisii cibaadaa jabaadhu. وهي لك وحدك دون غيرك أيها المؤمن السعيد. Yaa gabricha rabbii maxaxxaa teeti ishiin kan nama biraatii miti, maxaxxaa teeti irraa waraabbadhu darbi yaa gabricha rabbii gammadaa يا قبرتش. فإليك بعض أسباب تحصيل السعادة وما تندفع الأحزان به فانتبه. يا قبرتش ربي قرتي قوانا قرتي قمتشو فدو توكو توكو ما يكون تلالي. الإيمان الصادق بالله تعالى الذي يخالط بشاشة القلب ويمازج حبة الفؤاد، فبالإيمان تطيب الحياة ويهنأ العيش ويسعد العمر وتزول الأحزان. إيماني نقرتي قلبي مقرتي، إيمانيني جريني بريتي، iimaaniini jiruu sosochooti, iimaaniini umriin bareeddi, iimaaniini cinqiin deemti. Rabbiin سبحانه وتعالى فمن يرد الله أن يهديه يشرح صدره للإسلام ومن يرد أن يضله يجعل صدره ضيقا حرجا كأنما يصعد في السماء. Nama gartee qajeelchuu fedhe rabbiin gartee qoma isaadhaa islaminaadhaaf bana, nama immoo jallisuu fedhe cannaqamaa agartee qoma isaadhaa cannaqamaa akka waan gartee sami bahuudha isa taasisa. Mu'minni sa'iida cinqiin qabu. فالإيمان حسن حصين ودرع مكين يحمى من استجن به من كل شقاء ويدفع عنه كل بلاء ويحيل الحياة إلى روضة الرضا وواحة الراحة. قال جل وعلا. أفمن شرح الله صدره للإسلام فهو على نور من ربه. نمن قرتي ربين قم سادا إسلامنا بني إف ربي براته كيس جرا إسلامنا نوغم مچودا چنكي دافيرون قبنو. إنه الحياة الطيبة جرو بريد دودا والعيشة الراضية المرضية غنا غيان قيامة غرتي جرو جالتمتو في اغرتي جالچيفتو كان غرتي غبرچ وان شي خيس جرو جالتو كمو اغرتي جرو جالتمتو تاتي جراچو دافتenya. ربي سبحانه وتعالى من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة. دنيا متومو نما غرتي غمج عبادة غري غرتي حرام الرافقاتي غارين جرات ديرته دلاتاتو غمچودان جراچفنا ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. وان إسان دلغن ثواب ثاني هنگ سان دلغن چالسفني غاري غوني كنناف. أبولين إسلاما رزقي يوتاتك في ربي. اليقين بأن الرزق من عند الله الرزاق ذي القوة المتين. بيك يا بليسون چنك أمني ما فين درو مودا بنجدني هيرين تنتي سن دبدو أكما دوني نو سن دبني هيري جچون تن أكا قادساتي نما بران هفتو أغرتي يقنوتو برباچي رزقين الرزاق المتين ربي غرتي الرزاق ذو القوة المتين براته. وأن الناس لا يملكون لأنفسهم نفعا ولا ضرا. المون ما چنكي في فائدة له في قروهم دنده ولا قوة هم الله انكبو ولا رزق هرير انكبو. أغرتي إسا خنافو غر ربي دا أبا رزقي دا إسا تركتشو أخنو تبرباچسو. وقد تكفل الرزاق بأرزاق العباد. رزاق أغرتي أفك بيجر ربين هري قبروتني ووعدهم بها هري بالمشي نجرة وحذرهم أن يطلبوها من غيره أو يسألوها من سواه. هري نما برار غافتشو شركي قد حرام قد اجرا. فما الناس إلا أسباب والمؤمن قلبه معلق بمسبب الأسباب فيما فات عليه وما أصاب. قبرتش قرتي نما سببي تاسسو الله سبحانه وتعالى إسات قلبي نساء علق مادا أغرتي وفيهن قد دنجرو أغرتي دلقات إسا جتشو سنتاني وفيهن أفرزق أنجرو رب مرة خجيلا ربي سبحانه وتعالى. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها. وأني لا فرجرت قديمت هندي هرين الشيء أغرتي رب الرتاه مليه نفني بكشين تيسو في ولد دا كل اللي ربي بكشين أبيك. فيا أيها الأكال أيها المرزوق يا نمت نياتو يا نمت هرين أنجي همتو علق قلبك بالخالق. أني كان كي ربي ترى الراسي ربي بولي ربي أغرتي أمري سار أجل ديم ودع المخلوق ومما ديسي. فإن الرزق في السماء ليس في المتجر ولا في الوظيفة ولا في السوق. هرين كان جرو دلدلو في يوكين هجي غرتي من داتين أرغتو في قبيا خيسامتي. هرين كان جرو ربي برا غرتي سمي خيسا. قال تعالى وفي السماء رزقكم وما توعدون. أغرتي هرين كيسني في والنبال لممتن كان جرو سمي كيسا. وليكن لديك يقين أن رزقك من رب العالمين. هرين كان كي ربي براته هرين كان كي بربي براته يقين الرتجراد. وأن رزقك لن يأكله غيرك. هري ربي سيف كتمين مبرانياتو ولن تموت حتى تستكمله. والربي سيقود هم فتتن دوتو. وأنك مهما عملت وبذلت فلن تحصل إلا ما كتب الله لك. هم فيت دلق دوس بي فيت جراتوس والله والربي سي كتب ملين أرقت. فلما الوجل على شيء قد كتب في الأزل. ما لي فقرتي أريفتشو في جنكبون وأنا أزل الدبر فمي أبي الدرداء وانجري. إن الرزق لا يطلب العبد أكثر مما يطلبه أجله. إرجما ربي صلى الله عليه وسلم حما أمرنا ما دانا ما برباد تعالى هرينا ما تنا ما بربادا جان. حديث أبي الدرداء خيستي أكما دوري غاف ربي جري بك ربي جري تغرتي ست رفتي هرين تسي برباد ست رفتي. إرجما ربي صلى الله عليه وسلم أكن جدن لو أن ابن آدم هرب من رزقه كما يهرب من الموت. أصو المون نما أكما دو الرابقة خنا رزقي الرابقة لا أدركه رزقه كما يدركه الموت. أكدوني إيستو بران هفني هرين سادا بربادة تلفا. مثل الرزق الذي تطلبه مثل لا لموانجان مثل الرزق الذي تطلبه مثل الظل الذي يمشي معك أنت لا تدركه متبعا وإذا وليت عنك تبعك. يا أجائب يا دبي مثل الرزق الذي تطلبه هرين أسي برباد فكير سادا مثل الظل الذي يمشي معك أكا قادسة وجين ديموتي أنت لا تدركه هندك قبض قادسة متبعا. Yoo gama aduutiin taatee gaaddisa reeba jette, gaaddisa wayii dhaqqabdee gartee irra wanni goota hin dhaqqabdu. Wa idaa wallayta anhu taba'ak, yoo immoo gartee irraa garagalte si wajjiniin fiiga. Wayii gaaddisa kan kee jalaa bahuu dandeessa? Ariiteetis gaaddisa kan kee bira darbuu hin dandeessu, fiigdeetis gaaddisa kan kee jalaa bahuu hin dandeessu. Hireen hanga kana duba. Yaa ilaaha alcaalamiin. قال بعض العلماء: لا يشغلك المضمون لك من الرزق عن المفروض عليك من العمل. علماء waan jedhan, waan Rabbiin dirqama sitti godhe hin dhiisin. Waan Rabbiin baallama sii sheene jettee, hiree Rabbitu baallama sii sheene, rizqii Rabbitu baallama sii sheene, dalagaa ibaadaa waajib sirratti ta'e, waan Rabbiin baallama sii sheene jettee hin dhiisin. Rabbiin bakka salaata dhiiftus dhiisuu dhabduus, ibaadaa dhiisuu dhiisuu dhabduus, hireen kan kee wooma nafne. ولا تنالوا من الدنيا إلا ما قد كتب الله لك. ورب سيب ليس ملئ هنما أرقت. حديث أبا هريرة كيست إرجما ربي أكجدا: إن الله يقول يا ابن آدم تفرغ لعبادتي أملأ صدرك غنى وأسد فقرك. يا قبرتش ربي، عبادك يتجبادو، قوم كان كدروما guuteetinin waan hiyyummaa jedhame sirraa cufa. وإلا تفعل، yoo kana godhuu dhabde immoo، ملأت يديك شغلا ولم أسد فقرك. Yoo ati cibaadaa kiyyaaf faraaqa godhachuu dhabde, cibaadaa kiyyatti jabaachuu dhabde, waan hojii jedhan gadi si gadhiiseen hulaa hiyyummaa sitti banaa, hiyyummaa sirraan cufuu je'ee ja'an Rabbiin. Cibaadaa jabaadhu, hiree Rabbiitu baallama sii sheene, hiree sababii ta'uun dhiisin osoo jechaatuma isa immoo sababii kalqee, sababul asbaabuhu kan kalqee Rabbii tokkicha san subhaanahu wa ta'aalaa isa immoo hin dagatin, Rabbi tokkicha hin dagatin. Osoo bakki nutti gabaabbachuu dhabee, jecha akkaan bareeddu hireen Rabbi biraa tahuu ilaalchisee, murtii Rabbii jaallachuu ilaalchisee, barnoonni teenya har'aa waan haalaan qoma nama jiiftuu fi akkaan nama gammachiistu, hanqina bakkaatiifu. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم، والسلام عليكم ورحمة الله وبركاته.